شاعر گيريون. پاڻ کي شاعري ٺاهڻ جو شوق جاڳيو. پهرين ته اڪيلا اڪيلو هئاسين. پوء ڏٺو ڏٺوسون ته شاعري وڏو بحر به آهي ته وزن به. سو مشڪل پار پئجي يا وزن کڄي. نيٺ وڃي اسان جونيئر شاعر هالار هيمون کي دوست ڪيو. پهرئين ڏينهن ڪلام گهڙي جونيئر شاعر کي ٻڌايو ته هن کلي ٽوڪيو ته هي ڇا لکيو اٿئي. ان ڏينهن کان مون ڪفايت شعاري کي ڪم وٺندي پنهنجي شاعري جي بچت ڪرڻ شروع ڪئي. اوڌر سوڌر تي ڪم هلائڻ شروع ڪيو. ڪنهن جو ٿل کڻيو ٿلهو شعر لکيو ڇڏيان. ڪنهن جي نالي واري مصرع مان شاعري جي نالي کي شاعر جي نالي کي قلم جي ٺونٺ سان پاسيرو ڪري باقي ٻين شاعرن جا بند کڻيو ٿلهو شعر ٺاهيو ڇڏيان ۽ ائين شاعري سان ملهه ڪريان. هڪ رات شهر جي نوجوانن مشاعرو رکيو. ساڙ ۾ منهنجو نالو ڪارڊ ۾ ڪونه رکيو ته مون به فون ڪري آرگنائيزر کان نيٺ دعوت وٺڻ ۾ ڪاميابي ماڻي ۽ شرڪت لاء ڪلام ٺاهي هالار هيمون کي ڏيکاريو ته منهنجي شعر جي گهرائي سبب مٿو چڪرائجي ويس ۽ ڦيري کائي ڪرسي تي مٿو جهلي ويهي رهيو. چيائين ته ميان هي ڇا لکيو اٿئي؟ ڪنهن جي زمين ۾ شعر لکيو اٿئي؟ مون چيو قسم نور مٺي جو مون ڪنهن جي به زمين تي نه پر چاچي الله جڙئي جي خالي پلاٽ ۾ پيل کٽ تي ويهي شعر لکيو آهي. اهو ٻڌي هالار خوشي ۾ کلي کلي کيرو ٿي ويو. مون کي به ساهه پيٽ ۾ پيو پر پوء به آئون سمجهي ويس ته کيس منهنجي شعر جي گهرائي منجهائي رکيو هو. سو به ساڙ ۾ زمين جا بهانا ڪيا ۽ شهر ۾ زمين جو ته ذڪر ئي ڪونه هو. مون به هن کي ٻڌايو ڪونه ته منهنجي ڪلام جي ڇهن بندن ۾ ڇهه شاعر ٻيا پيا آهن. هڪ شاعر اسان جي ضلعي جو هو ۽ پنجن بندن کي ڊوميسائيل ٻين ضلعن جا هئا. شعر جي پهرين سٽ هجي، اسان بس رهياسون سفر ۾ هجر ۾. هيمون هالار مون کي چيو، تڙي او ابا، هي ته ويچاري واجد وجدان جي زمين ۾ شعر لکيو اٿئي. ڪاوڙ ۾ چيومانس، هيمون هالار، ان بکي واجد وجدان کي گهر اڏڻ لاء به جريب زمين ڪونهي، تون ڪيئن ٿو چوين ته مون ان جي زمين ۾ يا آئٺن ۾ ڪلام ٺاهيو آهي. چڱو هاڻي اڄ تون به مشاعري ۾ هل ۽ شعر پڙهه، آئون به پڙهان ٿو، پوء ڏسان تاڙيون ڪنهن تي ٿيون گهڻيون وڄن. هيمون هالار ته پنهنجو مٿو جهلي مون کي اتي ئي ڇڏي ڪيڏانهن نڪري ويو. رات جو مشاعري ۾ پهتاسين. هيمون هالار ٽن ٿي اچي منهنجي پاسي ۾ ويٺو. مون کي به ضد هو هيمون سان. سو مون اڳ ئي ٽي پيگ پي ڇڏيا. مٿان اتر ۾ بارود ڀريل فل سگريٽ پيتو. هي صفا ضدي ماڻهو آهي. سو مون کي شعر پڙهڻ لاء جيئن سڏ ٿيو ته هيمون مون کي وري سمجهائڻ جي انداز ۾ چيو، تون ڊائس تي شعر شعر پڙهڻ کان پهرين اهو ٻڌائجان ته مون هي غزل واجد وجدان جي زمين ۾ لکيو آهي. مون کي وري ڪاوڙ آئي ته هيمون هالار مون کي گهٽ سمجهي ٿو. آخر شاعر ڇو نٿو سمجهي؟ سو اسٽيج تي سامعين کي پنهنجي تازو ٿيل ڳاڙهين اکين سان نهاريندي چيم، دوستو! ڏسو ڪلهه جا جونيئر شاعر حقيقت کان ڪيئن ٿا منهن موڙين. هاڻي جيڪو هي شعر پيش ڪريان پيو سو هيمون هالار چوي پيو ته اهو شعر مون واجد وجدان جي زمين تي لکيو آهي. جڏهن ته مون اهو ڪلام چاچا الله جڙائي جي پلاٽ تي پلاٽ تي ويهي ٺاهيو آهي. منهنجي ان ڳالهه کي مڃي خوشي ۾ پهرين اسٽيج وارا دوست ۽ پوء سامعين خوش ٿي کلڻ لڳا. مون ماڻهن جي ٽهڪڙي وچان شعر پڙهڻ شروع ڪيو. آ هليو جيڪو هجر ۾ سو سمجهيو آ سفر ۾، اٿي اٽي مان ڇو ڏڪر نڪري اٽي خود آ ڏڪر ۾. اڳيون بند پڙهڻ کان پهرين هيم هيمون هالار تي رعب ۽ دٻدٻو ويهارڻ لاء کيس گهوري پنهنجي ٽاء ٺاهيندي وري سامعين ڏي منهن ڪري چيم، جيڪي چون ٿا ته اسان پرائي زمين ۾ هي ڪلام ٺاهيو آهي، اهي اهڙو بند لکي ڏيکارين ته ڪيئن ڏکيو شعر لکڻ وقت منهنجي وات مان رت ٿو ٿڪڻو پوي مون کي. هالار هيمون منهنجي ڳالهه ٻڌي جواب ۾ زور سان چيو، جنهن زمين تي تو شعر لکيو آهي، اهڙي زمين تي آئون ٿڪيان به ڪونه ٿو. هن جي ڳالهه تي ڪنهن ڌيان ڪونه ڏنو ۽ منهنجو بند ٻڌڻ کان اڳ خوشي ۾ پنڊال ۽ اسٽيج تي کلن جا ڪوڪرا ٿي ويا. اهڙي طرح داد وصول ڪري شعر اڳتي پڙهڻ لڳس. پڇا پئي ڪئي سين سکر ۾، خبر پئي تون هئين بکر ۾، ماناري کان به پري جانا، کڙو هڻي ڀڄ ککر ۾. Thank you.